زخانة اللي يكون كل متى قويته هلاونتنا تك هاليلويا تاتعمتي إيدك قواسي عبيت كامت أتني هاليلويا بدعنا دو كبل بمحرتك قوم زرد أتني إيدك هاليلويا ري سالافا شيدانا ماديارا لاباديانا ناموس هاليلويا كندي نايت ألاقي هاليلويا كندي ما فهمت أراتات أسكيرو هاليلويا بنريون زي نريون نسوبك هاليلويا اندا خلله اندا حد أرى بدمو اندا شفنه كاب كله بك هاليلويا اندا ساجر أبزت إحنا سمو يبارخ زيابهر مسكن هاليلويا وراشي لدن يانا ناموسي رلابدنا ناموريني براسي لردا بايانا موشير دبوس هاليلويا يسوس نبارخك لنا بزن كوزي هاليلويا نعل نبلك يسوس بزين السخاك على أين جسنا أبزا ساعات زي أسعد أيت أرنا زبن هوتنا نعخايخون كلنا نحنا زبنا نعخايخون هاليلويا سعد أترى أبانا نحنا زبلا أير أبوي تبرخنا نفس كدوس ندلي كلنا هلاونت كان ندلي ولنا حج بوي تمن نفس كدوس ناتكات أعمي بقى هاليلويا زلوت أنا زحدسنا زتصنا عنا زساقرنا هلاونت منفس كان ندلي لنا حج منفس قدوس نتصوعك لنا هاليلويا نزحازنا زتصنا نع منفسك نزدخما زبرتع منفسك هاليلويا ندلي لنا حج بقوائنا منفس قدوس ندلي كلنا بروح منفس قدوس روس سالافا شيدانا ماريلا دانا ماديارا دابوس هاليلويا نتناي كبري نقص هاليلويا يتونا بلبهم هاليلويا يتونا بهوتكم نسو يزورا يتحيان هوتنا هاليلويا نسو يجزا أبانا هاليلويا فؤادنا لو من هبكا لنا قويتا منفس قدوس مرحنتنا هوتنا نعخان بكا لنا بروح منفس قدوس مرحنا سخا هاليلويا هاليلويا
ጎይታይ ሃሌሉያ ናትካ ህላውነት ሃሌሉያ ኣብዚ ጉባኤ ዝስኻ ክበር ኣብዚ ጉባኤ ዝስኻ ተገዛበቃ ሃሌሉያ ኩሉ ምርኪ ኩሉ ብርኪ ንዓኻ ይስገድ እግዚአብሔር ሃሌሉያ በዝረፍድ እዚ ሃሌሉያ አሪ አየራትና ንገዝኦለና ብናትካ መንፈስ ብናትካ ህልውና ንገዝኦለና በኢየሱስ ክርስቶስ ስም ንገዝኦለና ሃሌሉያ ንምእዛዝ ክርስቶስ ንማርኾለና ሃሌሉያ ዝረፍድ እዚ ንዓኻ ጥራይ ይኹን ሃሌሉያ ኣብዚ ምንባር እዚ ንዓና ጥዑም ኢሎም ሐዋርያት ሃሌሉያ ንሕና እውን ኣብ ህላውነት ኣምላኽ ምንባር ንዓና ጥዑም ይንብላ ኣለና ብሩኽ መንፈስ ቅዱስ ንእመን ኣለና ሃሌሉያ ሃሌሉያ ብሩኽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለም ንሱ በይኑ ጎይታይ ሃሌሉያ ትማልን ሎምን ንሱ ንዘለዓለም ጎይታይ ሃሌሉያ ሎሚ እውን ጎይታ ጥውሕ እውን ጎይታ ንዘለዓለም ንሱ ጎይታይ ሃሌሉያ ሃሌሉያ ከምኡ ዝበለ ጎይታ የለን ከምኡ ዝበለ ንጉስ የለን ከምኡ ዝበለ ሓያል የለን ሃሌሉያ ኣምላኽና ከለላና እዩ ኣምላኽና ድጋፍና እዩ ሃሌሉያ ህላውነት ናቱ ከሳግረና እዩ ሎሚ ህላውነት ናቱ ሃሌሉያ ኣብቲ ናቱ ጣዕሚ ከእትወና እዩ ሃሌሉያ ህላውነት ናቱ ንዝመፅእ ኩሉ ነገርና ክንገዝእና ሃሌሉያ ብሩኽ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ከምዚልና ክንዝምር ኢና ሃሌሉያ ህላውነትካ እንተሎ ኩሉ ነገር የርስዖ
ቅድሜኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ኣብቲ ኽረን ክብሪ ከረን ቅድስና ምስክር ስምረትካ ዘድየሉ ድምፅኻ ብምልኣት ተዋሒጠይ ትሕቲ ግኑን ግርማኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ኣብቲ ኽረን ክብሪ ከረን ቅድስና ምስክር ስምረትካ ዘድየሉ ድምፅኻ ብምልኣት ተዋሒጠይ ትሕቲ ግኑን ግርማኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ኣብቲ ኽረን ክብሪ ከረን ቅድስና ምስክር ስምረትካ ዘድየሉ ድምፅኻ ብምልኣት ተዋሒጠይ ትሕቲ ግኑን ግርማኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ብመንፈስ ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ ብመንፈስን ሓቅን እሰግድ ኣብ ቅድሜኻ እልልታ እስኪ ነዚ ኣምላኽ ነዚ ብመንፈሱ ዝመልኣና ኣምላኽ ነዚ ብመንፈሱ ዘጥለቕልቐና ጎይታ ነቲ ብመንፈሱ ህላውነቱ ዝመልኣና ኣምላኽ ዋዕንተ መፀ ድርቂ እንተኾነ ኣየንክርን ምንጨይ በሩኽ እዩ ወትሩ ካብ ምፍራይ ኣየቋርፅን ዘለዓለም ሂወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእኔ ንዘለዓለመይ ሱሬ ሰኒነ ዋዕንተ ኾነ ድርቂ እንተመፀ
سيفي حبني يلاونت كايو طعمي هوتي بهلاونت كام ملسي رايحتون عبدي يسوس سيتركبلو القابت عنو بالعرف خلو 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 عبدي يسوس سيتركبلو القابت عنو بالعرف خلو
እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ አሜን ለኽና መሊስና ክንባረክ ኮይና ነዝብሩክ አምላኽና እዚ ተበጃዊና እግዚአብሔር ይመስገን ኃይልና ዝኾነ ውግእና ዝዋጋ እግዚአብሔር ኃይለይን መዝሙረይን እዩ ምድሓንከ አኮነኒ እዚ አምላኸይ እሞ ከኽብሮ እየ አምላኽ አቦይ እሞ ክብ ከብሎ እየ እግዚአብሔር ተዋጋእ እዩ ስሙ ድማ እግዚአብሔር እዩ ሃሌሉያ ሃሌሉያ አምላኽ ይኩን አሜን ሃሌሉያ ልዕል ክነብሎ ኢና መዝሙር ጌርና እንደገና ሃሌሉያ ሃሌሉያ እስከ እልልታ ክብርና ዓኻ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሰላመይ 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 ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላምኻ ሰላመይ ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላምኻ ሰላመይ ኢየሱስ ንጉሰይ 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 ኢየሱስ ሰላመይ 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 ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላምኻ ሰላመይ ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላምኻ ሰላመይ ንነፍሰይ ካብ ሞት ንዒተይ ካብ ነጋሪካ ውጥረት
كيدو كبامرو نلعلي كبامرو نلعلي كبامرو نلعلي كبامرو نلعلي كبامرو نلعلي كبامرو نلعلي يسوس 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 بينها تعري مغنكا حياة واقعي يسوس بينها بينها تعري مغنكا حياة واقعي يسوس بينها يسوس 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 سقى بينها تعري مغنكا حياة واقع هللويا يسوس بينها نسقى بينها تعري مغنكا حياة واقع يسوس بينها ندمت من اللاي سمعك يسوس نقوزي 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 يسوس سلامي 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 نقوز كبري غارزي نقوز سلامي غارزي نقوز كبري غارزي نقوز سلامي غارزي ديت عدله ديت عدله أنا نعمك من صحابتي كتبار الغير كم زين سخاك نبر ديت عدله ديت عدله أنا نعمك من صحابتي كتبار الغير كم زين سخاك نبر ديت عدله كدي عدله كدي عدله كدي عدله أنا نعمك من صحابتي كتبار الخير كم زين سخاك نبر كدي عدله أنا نعمك من صحابتي كتبار الخير كم زين سخاك نبر ديت عدله ديت عدله كدي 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 صحابتي كتبار الخير كم زين مسخاك نبر كديت عدله ديت عدله أنا نعمك من صحابتي كتبار الخير كم زين مسخاك نبر كديت عدله كديت عدله كدي عدله
ኢየሱስ ሰላመይ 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 ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላሚኻ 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 ሰላመይ ኢየሱስ ሰላመይ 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 ኢየሱስ ንጉሰይ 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 ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላሚኻ ሰላመይ ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላሚኻ ሰላመይ ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላሚኻ ሰላመይ ኢየሱስ ንጉሰይ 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 ኢየሱስ ሰላመይ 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 ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላሚኻ ሰላመይ ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላሚኻ ሰላመይ ንጉስ ክብሪኻ ንጉሰይ ንጉስ ሰላሚኻ ሰላመይ ጌርካለይኻ ዓብይ ነገር ጌርካለይ ጌርካለይኻ ሞት ሰናይ ነገር ጌርካለይኻ ጌርካለይኻ ሞት ዓብይ ነገር ጌርካለይኻ ሞት ሰናይ ነገር ጌርካለይኻ ኩሉ ምስጋናኻ ክነግርብልኩ ክውርዮ ንስራሕካ ኣፈይ ምስክፈትኩ ዝገበርካለ እናተደራረበ ክገልጾ ይካልኩን ብምስጋና ደምዲመ ዝገበርካለይ እናተደራረበ ክገልጾ ይካልኩን ብምስጋና ደምዲመ ዝገበርካዮ እናተደራረበ ክቆጽሮ ይካልኩን ብምስጋና ደምዲመ ሃሌሉያ ጎይታ ይባረክ። ከንጽሊና ኩላህና ለስናድን ከነብልሞ ጎይታ ሃሌሉያ ስምካ ንባርኮ ለና እግዚአብሔር ከምዚልና እግዚአብሔር ናይ ዛርፍ ለሰባት ክንከውን ዝገበርካ ሓለዋኻን ፍቅርኻን
محرت كان سلبز حلنا يموت مسكن እግዚአብሔር አምላኬ ሐለፋ ሁሉ ግን ስምና መጽሐፍ ይወት ስለተጻፈ ካየው እግዚአብሔር ምስቶም ድሕናት ድማ ስለተጸምበርካና በክርስቶስ ኢየሱስ ክብር ንበካለና እግዚአብሔር አምላኬ ብርሃንና ደቂቅ ወጽ ንብዙሓት ንዓኻ ዘይፈልጡ በአና ምክንያት ንዓኻ ክፈልጡኻ ድማ እግዚአብሔር ዕድልን ፋንታን ክትበና ንጽልይ ኣለና እግዚአብሔር ኣብ ተሪፍ ዘሎ ኩሉ ፕሮግራምና እግዚአብሔር ንስኻ ሕለፎ ኩሉ ክብሪ ንስኻ ውሰድ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ኢየሱስ ጎይታይ አሜን ሃሌሉያ ሙባን 20 እንዳተዋጻ ሁሉም ሓጸርት መተንባህታታት ታለዋኒ ድሓር ብድሕሪና ፍት ዘሎ ፕሮግራም ክንከይዲና ከመይ ቀኒኹም እስኪ ከመይ ቀኒኹም አሜን እሱ ይመስገን ምናልባት አጋይሽ ሓደሽ ዝመጻኹም ተሊኹም سمكم كنفالتوكم حنت حبتنا بدحري ترله حجزوا قويتاي بارخ هلو ويلكم كنا هونكم بتقرنيا سلن سبغنا احنا املاخ مسجن يسوس قويتاي امين كل تمتن بهتات هلواني حنت بزعبا زوما بتحت زلو منالبات نسيهن حفتنا نتنشهين بنن تقربا اي أفتي تحت توردا خلق قلتيف نخيت وردا كلا إد ما تافينسترا كتدالو خلق قرب يربشنا لو يلم تنقولوا هدي الكن كسر عصواخ تافينسترا سأزل لهنا قويتاي بارخ تم دكنا خبز الماء ودم سبلنا قلتيفنا وردا ينبل بركة ستيل برنامج سلز غصل دلو تم دكنا مالتي قويتا بارخ ما كالت نتصلي خنصلي زقبنا ما نحسبكم بزعباسي انتي بالنيره أبز تقانا قال جزا خدالو ولا مجزابير أبز قربتنا تقانا خوينا مسي بقرنا وقرنا نخدو الدرش كبرنا منتي ندابوس يخد سلزلو ويدما درجة مكيارون كمسي مثلا نحن هنورينا سم كديبيا يسقوي تيامن أمكو عندك نابس حم نابزر حل فعل ما تقوي أملاخ مسكن تي كلاي متن بهتا ناي أحد كونفرنس أبز قدمنا زلو خاب عربي قدام سنبت كجبرائن قدمي دولو خاب سوني خاب صباح مالتي سجع حمص دولو جن صومن صلاتن كحزائن بصلات حوارنا يبلا دقة تبعتي خمس يقبالي يكالن فران هو قويتاي بارخ ندعي إن يدك نسيس لتبهسي قرب نفرهاينا قويتاي بارخ سلزي كلها ناوني فكرنا مالتي صومن صلاتن خاب سوني سجع حمص كن حبرن بدحري دولو دما كونفرنس عربي قدام سنبتون تحبتنا بزخ تقلقلنا قويتاي بارخ سلازي كلهانا كنحبر إذا أواج كله إذا نقر إذا طرمبا زخ نفح كله نظم نسمع زلناي كم زي سمعني حلفاي نقول نحر دا صراحة زي بلنا ويد ما قداس نقر زي بلنا سي أبت بزخون كا أناونس زقبر نقر كنكافل بجاهم نخال قويتاي بارخ أملاخ مسجن كوا حليف عيتين قدية متنبهتا نبتقال كن كيدينا كلها نخبز لنا يا خنت السينا قدم نعم حرنيا مزمرسي أبسم زمسيهاني انتهيت بالمسلكم تا مزمر توم أم حرنيا يعرفكم تقولوا أم يشب في الليل جاء تبلطوا ياهم وندمي عندي رقابل طبقم كرسو تقبل ما طبق بتشل جزي بالستو يلم لقيتا يمياتو بيشانتن ما قرم رمنتو بيشانتن ما قرم رمنتو نوروسي مرا داويت المدقم ጥቂት ሲጓድል ጌታ መራገም ከየት ማርከው ይሁልን ጸባይ ከምድር ይሁን ወይስ ከሰማይ ወንድሜ እረጋብል ጠብቀም ከሱ ተቀበል መጠበቅ ብትችል ጊዜ ብትሰጠው የለም ጌታ የሚያቅተው ብቻ አንተን ማግሮም ለምንተው ኢየሱስ ጎይታይ
آمين كنقرم رم نجزابير فقاري هونن كل مع عسر تعامشت عمتي خون كجلجل كله أبينا تشرش خمزلنا أي ذكرني أي تقرم رم تبل صحفريه حد حاوها بسمرة صحفاي نعاهم بقولكم إيه تاموز مرك أمس أصلت خيدة زميرة مبار كلنا نسمع مقروم رام مالت كبيد نجر مهانو إسرائيلوان إذا سينا بالسينا دحلفكم علىهم كم يحد صار مهان هاب قبسي إن إسرائيلوان كندي عمت وسيلة هلهم 4 عمت إت 4 عمت مهانا مخنيات دما سلزق روم روم وترايا قبل على أملاخ سلزق روم روميا نحنا دما أبكر ما أملاخ كانوا قروم روم كلنا بحصير نقدر كل رخبة زقبانا مدحان بيسمنا حواتنا عندي عليتنا ها انت يخون مالتي ينوح يمتقط مالتي سلازي خام قروم رام اغزابير كرد أنا بفلاي رأيوه أما تاعنا باك جراوندنا قلم له كله تاريخها ولا بنبرتنا إذا عالم كمان سني ها بشكلتها ويد ما أدوق زنبرنا سباتينا مش تمكين حزنا دلنا حج سلازي أمس قيم تفلطرنا أملا كم زي عدلنا نحن بوزيشن أبدا عدلنا يا كل نجار مليء لنا دلله أب عالم كابتفلا لي سلوس عالم هسي كنتي سباتكم وصيلكم يمنا يركضكم بتو بيلين بابلو حموش تشريشت بيلين سب يمنا ينزاد الله خيابوتان خرجوا ماله نحن أجن حنت معلتي وهاي أتاك زابير كنتي هالساجر كم سخاني سم كابروخ يخون لنا أمس قلنا تردينا لنفلت نهون حجيب مقروم رامسي بتعمي رأي وزوي حاول صحافات بتعمي جرمني أنا تايلو مقروم رام نجزابير زي ما نيجيلو مقروم رام نجزابير من عقيه مقروم رام نتبخل أمس كن الزبل أملاخ تزاز متحاسيو مقروم رام تخل زجبرلك زعبين زعزن نجر مرسعيو مقروم رام أبجزء رأسها دخامن ودكاتن معداميو مقروم رام مس جزابير كينات مفتاريو مقروم رام نتزتملس الكاس أولت كي تري زجبريو مقروم رام إتي أوشتخا زنبر حاجوسن سلامن زت فيو مقروم رام وشتخا زبلع جزابير زحزن حتياتيو مقروم رام أرحيك كي تتمت زجبرك عبي بحريو مقروم رام بزلة كانوا نخيت عقب زجبريو مقروم رام بجزابير زي مؤمن نايموت زمرح حتياتيو مقروم رام نت أب مخات تدليل كازلو برخت كي تريز جبر سلمات إيو مبار إلشعو أين قرام رم يسوع قويتاي آمين قويتاي بارك نبتقال كن كيدنا أب حدش كيدان كلايت ميتوس معرف سلسته نايلوم معالتي مهرنا الساعة تكون كلنا معرف سلسته كلايت ميتوس معرف سلسته كفقد حدا كان ببيه أرستنا دما أبتون دحروت معالتات أبتون دحروت معالتات كفو زبن كم زمز زي فلت اتدحراي زبن سي كفو معالتات كم زمز سي كفلت يكال مخانيو قال أملاخ زر نقرن أبتون دحروت معالتات كفو زبن كم زمز فلت كنفلت نخلينا مالتيو قويتاي بارخ ازينا هنمار ننبب كفقد حدا نرجع كلها تام عراف كنود أينا بقويتا بيس كرسوس سمكم ببيه أبتون دحرت معلتات جنا كفو زبن كم زمت زفلت شعو سبات فتوت رأسهم كون يمو فتوت جنزب تجهرتي عبيات تتعرفتي نولدهم زي زازو زي ماسو رخصات فقرن سدرابيتهم أقوازي بلهم تقيمتي حميتي قللتي شكانات سناي زي فوتو أحلفهم ذهبوا هوغات تفغننتي كابنا أملاخ مفكارسي أعزيزهم تدلاز فوتو وتم ملك عملو خوزلهم نيتحايلو جناز خدوه نباباي ترك نبولو حتى تزملن بوزح تمنيت زدفان كل ساعة زمهارا نبفلتات حقيقة بس حق جناز كتو زي كالا أنس زمارخو كابدياتهم يومو كابدياتهم رحاق كم يونسن يمبرسن نمسي تقاومو أتم أمرهم زتأفئ بأمنت ذي تفتون سبات دما كونتا حقي يقاوموا له
ግናኸ ከምተናይ እቲኣቶም ዝኾኑ ኸኣ እትዕሽነቶም ንኹሉ ክግለጽ እዩ እሞ ካብኡ ሓሊፎም ኣይስልጡን እዮም ንስኻ ግና ንትምህርተይ ንንብረተይ ንፍቓደይ ንእምነተይ ንዓቕለይ ንፍቕረይ ንትዕግሰይ ንኣጸቢቕካ ሰዓብካ ኣብ አንጾኪያን ኣብ ኢኮኖምያን ልስጥራን ዝበጽሓኒ ስደተይ መከራይን ከም ዝበለ ስደት ጸርኩ ጎይታ ግና ኣብ ኩሉ ኣድሓነኒ ካብ ኩሉ ኣድሓነኒ ግናኸ እቶም ብክርስቶስ ኢየሱስ ብፍርሃት እግዚአብሔር ክነብሩ ዝደልዩ ኩሎም ክስጎጉ እዮም እቶም እኩያት ሰባት ጠበርትን ግና እናስሓቱን ናብ ዝገደደ ክበጽሑ እዮም ንስኻ ግና ካብ እንመን ከም እተምሃርካ ፈሊጥካ ነተን ካብ ቁልዕነት ጀሚርካ ብእምነት ብክርስቶስ ኢየሱስ ንምድሓን ከለብማኻ ዝኽላ ቅዱሳን ጽሑፋት ፈሊጥካ በቲ ተረዳእኻዮን እተምሃርካዮን እተረዳእኻዮን ጽናዕ እቲ ናይ ኣምላኽ ሰብ ሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ክኸውንሲ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ጽሑፍ ንትምህርቲ ንተግሳጽ ንምቕናዕ ንጽድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅም እዩ ክንጽሊ ኢና ስለዚ ቃል ጎይታ ንባርከካን ንመስግነካን ኣለና በክርስቶስ ኢየሱስ ነዚ ያው ቃልካ ክንምሃርን ክንምርምርን ዕድል ስለዝሃብካና ተባረኽ እግዚአብሔር አቤ ንምጻአትካ ተዳሊና ምእንቲ ክንጸንሕ ጢናና መሊእ ምእንቲ ክንጸንሕ ድማ በክርስቶስ ኢየሱስ ከምዚ ሐዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ብምዕዶ ዘሎ ዘጠንቅቆ ዘሎ እግዚአብሔር በቃልካ ጌርካ ክትምዕደና ባርካ ጌርካ ድማ ክትዛረበና ንጽሊ ኣለና እግዚአብሔር አቤ ኩሉ ስኻት ቆጻጸር በመንፈስካ ድማ ክትመርሕ ይጽሊ ኣለኹ እግዚአብሔር አቦ ነዚ ያው ቃል ከም ትዝግባእ ኮይና ከይነስተውዕሎን ከይንመሃሮን በተፈላለየ መንገድ ጸቅጥ ዝገብር ናያጋንንተ ሓይሊ በክርስቶስ ኢየሱስ ተኣሰረ ይኹን ንሕና ብዘይርዳእና ብረቂቕ ዝዓይ ኣእምሮ ከስተውዕሎ ዘይኽእል ኣተዓያ ዝዓይ ዘበለ ኩሉ ሓይሊ ጸልማት በክርስቶስ ኢየሱስ ስልጣን ዝተኣሰረ ይኹን እግዚአብሔር ኩሉ ክብሪ ንስኻ ውሰዶ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ጎይታ ይባርኩም ከፈሉ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ አሜን ቀሊል ዝኾነ ስብከት ኣይኾነን እንታይ ድብን ኣብ ተንዳሕሮት መዓልታት ክፉእ ዘበን ከም ዝመጽእ ፍለጥ እቲ ዳሕራይ መዓልታሲ ይፍለጥ ምዃኑ እዩ ቃል ኣምላኽ ዝነግረና ዘሎ ግን ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ ዳሕሮት መዓልታሲ ካብ መዓሲር ይጅምር መዓሲኸ ብኸመይ እንድሕር ዳ ኢልና ዳሕሮት መዓልታት ዝጅመራ ካብታ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተንሳኣላ መዓልቲ ጀሚሩ ስጋዕ ምጽኣቱ ዘሎ ግዜ እንታይ ይበሃል ዳሕሮት መዓልትታት ይዝበሃል ወይ ድማ ዳሕሮት መዓልትታት ጥራይ ዝኾነ ዳሕሮት ሰዓት ዳሕረይቲ ሰዓት ድማ ይብላ እዩ ዳሕረይቲ ዘበን ይብላ መወዳእታ ዘበን ድማ ይብሎ እዩ መወዳእታ ዓለም ድማ ይብሎ እዩ መዓልቲ ጎይታ ድማ ይብሎ እዩ ምጽኣት ወዲ ሰብ ድማ ይብሎ እዩ ማለት እዩ በዚ ኩሉ ስም ተሰሚ ዘሎ እንታይ ነታ ዳሕረይቲ ሰዓታት በቃ መወዳእታ ሰዓታት ይዛረበና ዘሎ እሳ ድማ ካብ ልደት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስተንሰ ካብ ትንሳኤ ስጋ ሕጂ ዘለና ግዜ ኣብ መወዳእታ ዘበን ኣብ መወዳእታ ዓለም ኢና ዘለና ማለት እዩ ስለዚ እዛ ዓመት እዚኣ ዘለና 2000 ክንደይ ኣደለና 2025 ሓቀ ክጅመር ከላ ጃንዋሪ 1 ኢላ ትጅምር ስጋ ዲሰምበር ኣብ ዲሰምበር ኮንካ ስቲል ኣፍታ ዓመት ኢኻ ዘለኻ ካብ ትንሳኤ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስጋ ዝመጽእ ድማ ንሕና ልክ ዓመታይና ኣብቲ መወዳእታ ዘበን ኢና ዘለና ማለት እዩ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ እንታይ ዝምኽሮ ዘሎ ይምዕዶ እዩ ዘሎ የጠንቁቆ እዩ ዘሎ ክትንቀቅ ከም ዘለካ እንታይ ዓይነት ነገራት ዓለምሲ ቸርች እንታይ ክትገብር ዝግባእ ማሕበር ኣምላኽ ወጽያ ናብ ዓለም ከይዳ ክትምስክር ዝግባእ ሕጂ ግን ዓለም ያ ናበይ ኣትያ ዘላ ናብ ቤት ኣምላኽ ኣትያ ዘላ ማለት እዩ ስለዚ እዚ ጽሑፍ እዚ ክጽሕፍ ከሎ ሐዋርያ ጳውሎስ ንዓለማውያን ኣይኮነን ጽሒፍዎ ንክርስቲያናት ንኣመንቲ ከማና እዩ ተጻሒፉ ማለት እዩ ክትሪእዎ ይኹም ባህርታት ኣው ደሎ 19 ባህርታት ምልክት ናይ መወዳእታ ዓለም ናይ ጎይታ ዝመጻሉ ግዜ መወዳእታ ዘበን ምዃኑ ዝነግር ማለት እዩ ስለዚ ኣብ ተንዳሕሮት መዓልታት ክፉእ ዘበን ከም ዝመጽእ እዚ ፍለጥ ይብለና ሐዋርያ ዳሕሮት መዓልታት ክንከልና ኣቦና ያዕቆብ ከይተረፈካ ኣብ ዘፍጥረት 49 1-2 ኣውጽኡ ኣቦና ያዕቆብ ዳሕራይ ዘበን ከም ዝመጽእ ይፈልጥ ነይሩ ንደቁ ኣኪቡ ደቂ ያዕቆብ ንዑ ተኣከቡ ደቂ እስራኤል ንዑ ተኣከቡ ኣብ ዳሕራይ ዘበን እንታይ ከም ዘጋጥመኩም ክነግረኩም ሲ ንዑ ተኣከቡ ኢሎም
ንእስራኤላውያን እዚ ሕጂ ጋጢሞም ዘሎ በብዓሌቶም ፈሓይሎም ዘሎ ብዓለም ያዕቆብ ገና ኣብ እርጋኑ ቀደም ተዛሪብዎ እዩ ኣብ ዘፍጥረት 49 ሓደ መጽሓፍ ቅዱስ እንዳራኣና ኩላና ጎይታ ይባረክ ካብ ርእሰይ ሃንዴ ሰምዕንቲ ክዛረበኩም ካብ ቃል ኣምላኽ ክዛረብኩም ክንደሉ ክትሪኡ ኣለኩም ነው ፕሩፍ ትገብሮ ተተጋጊየ ድማ እዚ ወሲካላ ክትብሉን ኣለኩም ሓንቲ ነገር ተወሲኸ ማለት ስለዚ ረእዩ ምሳይ እንታይ ይብላ ኣሎ ያዕቆብ ንደቁ ፀውዒው በተን ዳሕሮት መዓልትታት ዝረኽበኩም ክነግረኩም ሲ ተኣከቡ ኣቱም ደቂ ያዕቆብ ተኣከቡ እሞ ስምዑ ነቦኹም እስራኤል ከዓ ፅን በልዎ እንታይ ይብላ ኣሎ ኣብ ዳሕራይ ዘበን ዝረኽበኩም ነገር ሲ ንዑ ክነግረኩም በብዓሌቶም ርኢ ሮቤል ኢሉ ጀሚሩ ንፈልጥ ኢና እንታይ ከም ዝበለ አንብብዎ ገዛኹም ምስከርኩም ብኩለ ነጥቢ ብነጥቢ እንዳኸደ ንኩሎም ነቶም ዓሌት እንታይ ገይሩ ኣብ ዳሕሮት መዓልትታት እንታይ ከም ዘጋጥሞም ገና ኣብ ዘፍጥረት ኣብ መጀመርያ ስጋዕ ራእይ ዮሐንስ እንታይ ይዛረብ ብዛዕባ ዳሕሮት መዓልትታት ይዛረብ ኣብ ማቴዎስ 24 ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተዛሪብሉ ሪኢኹም ኣለኹም ኣብ ሉቃስ 21 ኣብ ማርቆስ 13 ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ዳሕሮት መዓልትታት ከመይ ገይሩ ስሬስ ኮይኑ ከምዚ መሃረ ንርኢ ኢና ቀሊል ከይመስለና ትዝመጽእ መከራ ማለት እዩ ሕጂ ማሕበር ኣምላኽ ክትዳሉ ከም ዘለዋ ቃል ኣምላኽ ይዛረብ ኣሎ ጎይታ ይባረክ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ሕጂ እንታይ ኢልዎ ፍቲ ካልኣይ ነጥቢ ሒዘ ዘለኹ እዚ ፍለጥ ኢልዎ ዳሕሮት መዓልትታት ከም ዝመጽእ እዚ ፍለጥ ማለት እንታይ ማለት እዩ ኣስምረሉ ማርክ ግበሮ ይዕሪኻ እንታይ ረእዮ ይብለሉ ማለት እዩ ዳሕሮት መዓልትታት ከም ዝመጽእ እዚ ክፉእ መዓልትታት ከም ዝመጽእ እዚ ፍለጥ ኢልዎ ክንፈልጥ ናይ እግዚአብሔር ፍቃድ ፍቂድልና እዩ ሕጂ እታ መዓልትን እታ ሰዓትን ወላ ሓደ እኳ ዝፈልጣ የለን ብጀካ ኣቦ ብለና ቃል ኣምላኽ ሓቀይዶ ኣለኹም ዶ ከመይ ትብለና መዓልትን ሰዓትን ክንፈልጣን ኣነ ከመገልጋላ ኣምላኽ ኣብዚኣ መጽእ ረቡዕ ሰዓት 3 ጎይታ ክመጽእ ተይለኩም ሓሳዊ እየ ሰለኹም ዶ መዓልት ዘበናት እንተነግረኩም ግን እቲ መዓልትታትን ቀርባሎ እቲ ዘበን ግን ኣትዩ ተይለኩም ግን ቃል ኣምላኽ ድግፈኒ ንዓይ ሰለኹም ዶ ስለዚ መዓልትን ሰዓትን ፈሊዝ ነገረካ ናይ ኣምላኽ ሰብ ኣይኮነን ኣምላኽ ዝለኣኸ ይኮነን ብጀካ ኣቦ ካልእ ዝፈልጣ የለን ተባሂሉ ተጻሒፉ እዩ ጽሑፍ እዩ ብዛዕባ ዘበን ግን በዓሉ ትኹነታት ይነግረና ብባህርያት ኣብ ኣና ዘሎ ኣብ ንሪኦም ዘለው ሰባት ክንርኢ ከለና ብኡ ክንፈልጦ ንኽእል ኢና ስለዚ ይፍለጥ ማለት ዘበን ቀረባ ምዃኑስ ትፈልጥ ኢኻ ብምንታይ ምሳሌ ከም ዝመሰለሎም ንፈልጥ ኢና ብኦም በለስ ገይሩ ክትጥዕ ከላስ እንታይ ከም ዝመፀ ትፈልጡ ክረምቲ ከም ዝመፀ ትፈልጡ ኢኹም ኢሎም በርከ ነገራት ኩሉ ክትርኢ ከሎም ከም ቃል ኣምላኽ ዝበሎ ክኸውን ከሎሲ እታ መጨረሻ ዘበን ከዓ ትመጽእ ከም ዘላሲ ይርዳእኩም እዩ ዝብሎም ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ፍለጥ ኢልዎ መስከነ ስምሮሉ ዝግባአና ክንፈልጥ ኣለና ስለዚ ብፍላይ ባህርኒ ዓለም ኣብ ቤተ ኣምላኽ ወሪሩን ገዚኡን ክትርኢ ከለኻ ምልክት ናይ ምንታይ ምዃኑ ንረዳእ ናይ ጎይታ ምጽኣት እናቐረበ ምዃኑ ክንርዳእ ይግባአና እዩ ጎይታ ኢየሱስ ይባረክ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ሉቃስ 21:30-31 ሓደ ምስላ ድማ ነገሮም ካብ ኦም በለስ ኩሉ ኦምን ረእዩ ምጥጣዓ ክትርእዩ ከለኹም ክረምቲ ምቕራቡ በዓልኻም ትፈልጡ ኢኹም ካብኡ ድማ ንስኻትኩም እዚ ኮይኑ ክትርእዩ ከለኹም መንግስቲ ኣምላኽ ምቕራባ ፍለጡ ትፈልጡ ኢኹም ፍለጡ ይፍለጥ ይብለና ኣሎ ስለምንታይ ኦም በለስ ክረምቲ ኸውን ከሎ ክትጥዕ ከሎ እንተሪኢኻ ስኒ ልክዕ ከምዚ ሎጂክል ርኢኻ ክትርእዩ ከለኻ ክረምቲ ሞኣትያ ንብልሲ ልክዕ ድማ እቲ ነገራት ሕጂ ንሪኦ ማለት እዩ ምስ ረኣና ጎይታ ኢየሱስ ክመጽእ ከም ዝቐረበ ክንፈልጥ ኣለና ክንዳሎ ኣለና ማለት እዩ ንኺድና ብሳልሳይ ሽዑ ሰባት ኢሉ ከም ብባይ ኣብታ መጨረሻ ኣብታ መጀመርያ ደንበብኩ ኣብታ መጽሓፍ ኣብተን ዳሕሮት መዓልትታት ግና ክፉእ ዘበን ከም ዝመጽእ ፍለጥ ሽዑ ሰባት ኢሉ ሽዑ ሰባት ክብል ከሎ ናብ ዓለም ገጽኩም ኣይትጠምቱ ናብ ቤተ ኣምላኽ ከላይ እንዳጠመትና ሽዑ ሰባት ይብለና ኣሎ 19 ነጥቢ ከንብቤ ኩሉ ኣይንሪኦና ኣሎ መዓልት ካብኣተን ምናልባት 4 ኢና ተራእና ሽዑ ሰባት ፈተውቲ ርእሶም ክኾኑ እዮም ፈተውቲ ገንዘብ ክኾኑ እዮም ክልተ በለላ ይበሉ ተጃሃርቲ ዕቡያት ተጻረፍቲ ንወለዶም ዘይእዘዙ
زيماسو رخصات فقر نسدرابيتكو زي بلوم تقيمتي حميتي قللتي ጨካናት ሰናይ ዘይፈቱ እሕሊፎም ዝህቡ ህውኻት ተፈኽነንቲ ከምና አምላኽ ምፍቃርሲ እዕዚዞም ተድላ ዝፈቱ መልክዕ አምልኾ ዘለዎም ንሓይሉ ግና እንታይ ዝገብርዎ ዝኽሕድዎ 19 ነጥብታት እዚ ኩሉ እዚ 19 ነጥብታት ባህርታት ኣብ ቤተ አምላኽ ኣብ ሰባት ክትርኢ ከለኻ እንታይ ይቀርባሎ ማለት እዩ እስኪ ተዛረቡ ምጽአት ጎይታ ኣብ ኣፍ ደገሎ ማለት እዩ ኣብ ህይወትና ክሪኦ ተሊና ንሕና ናይ ምጽአት ጎይታ ምልክት መምጺ ንኾን ኣለና ማለት እዩ we have to ክንጥቃ ዘለና ማለት እዩ ኣብ ህይወትና ኣብ ራብዓይ ውርምሰልካ ድሕድሕሪኡ ማሃወራ ጳውሎስ ዘርክሎ እዛኖ ማሳይዎም መምሃራን ኩምበር ነጥዑይ ትምርቲ ዘዕገሱሉ ዘበን ክመጽ እዩ ንስኻ ግና አገልግሎትካ ግበር እንዳበለኽ ምዕዶ ኩሎ ንርኢ ሎሙ ድማ መንፈስ አምላኽ ንዓና ዝምዕደና ደሎ እዚ ባህሪታ እዚ ኣብ ቤት አምላኽ መጽዩ ኣብ ኣመንቲ ኣብ ሰባት ክትሪኡ ከለኹም ምጽአት ናይ ገዛ ናይ ጎይታ ቀረባኹም ዝኾኑ ተመልከቱ ይብለና ኣሎ ቃል አምላኽ ማለት ሕጂ ካብዘን 19 እተን 4 ፍልያ ቢለ ክሪአን ደሊ ጎይታ ይባረኽ ሽዑ ሰባት ፈተውቲ ርእሶም ፈተውቲ ርእስ ማለት እዩ ሰልፊሽ سلف سنتر نعي يتعامل نتراي زبل سلخال منم تاي زيقبر زي قدسو أبزو ولدو زي نرئن دلنا دو أين رئنا لنا بعلهم ملسوا وشتهم بقى أدقس انتهي لا بدحريسي بقى بتكرني أتصبق جرم مقامي تمازام سالتي أسخطت ياتبلا خلا بقى أنا عايت عمل نمبر بزعبة خالصي قد زي بلكا ويدمع كتعلل كلا 5 دقائق سباسي نعيط راي سمع عن زبل ولدو ناتك تاريخ سبقا نتني سمع كارلسي ولا نيش تغمان شو مخ نقرك انت يسرحني روح نقرك عدل زيتبو ترايس خاسيلك هلو لو كم قاطيمكم دلو كم كو بهل اتينا كله نقولها ناكو ابغري كم زنير غلغل اب سودان كبلن نخل تطويل انا ابغري كم زنير يبلعقتو تناتك طاي سلف بقى نسخه طراي خترئ انت يوم ساعه شو ساعتهم فتوتي رؤسهم نرؤسهم صوتو زبن اذا ملكت زي يرئ له ناي غويتا مسات كام زمصه رغص مخانو يرئنا له معناتي كلاتهم ناي رؤسهم يوم زدليو نتناي يسوع كريستوس ايكونن بكم لهم لازم امنتي يبلم ناي رؤسهم يوم زدليو ناي غويتا ناي يسوع كريستوس كن ايكونن يبلنا له افيليبي خلت ثلاثه دما حانتكوا نرسي يطعمني قال املاكن كنكونس دلينا كم زقال زي اخن كون يزدلينا نرسي ايت عمنستاي ايبل بمبال ويس نوداسي خونتو اي تغبرو بترتنا غنا اتحاده كابرؤسو ابليصو يرأيو ناي كريستيان كاركتر نبصايخا كابرؤسخا انتاي مغبر ابليص كامرأي مدقواس زي هونسي كل غزي ابليص كا بكل ነገር በመንፈሳው መዲያዲው በመዳይዲው ወይ ድማ በመድራው ነገርሲ حوي حفتي كباي تبلص ያልካ ምርአይ إذا كنكون إذا كاركتر زخلونا يقال أملاك دليلنا نعنا سلفش كنكون يخونن إجابير زدل مالتي سلفش تهونك مثالي ناي مساء قويتا هون كالله مالتي بأخاسي مثالي أوه مغري قويتا تبها لله مالتي إجابير كاب كم زيوت أنا آمين آمين بلو يسوس قويتاي اتخالاي كاب 19 تدما قويتاي بار فتو تجنزب واي تتحزنا ريخم لكم فتو تجنزب كونيم مثال ملكتسي ناي قويتا مسات تخفو زبن كم زمصخ تفلت هونكا تميتوسي سبات شو انت كونيم له فتو تجنزب كونيم له نملس سبع لنا نملسه معرخ ندينا يجنزب فقر زلنا معرخ ندينا نجنزب نحرفه مسمنتاينا كومبير نقبرو نجنزب دلنا قال እግዚአብሔር ግን ታይብልና አብ ቀዳማይ ጢሞቴዎስ 6:10 ቃል አምላክ ዛሬ ኩሉ ንበልዑን ንሶትዮን እንታሊናስ እሱ ያአኽለና እብል ንበልዑን ንሶትዮን እንታሊናስ ንሱ ያአኽለና بزلكم ما تايبلنا عقبوا يبلنا بقى
كندينا بزعي توهيبنا يدلنا جزا غيرنا يدلنا طريتيبنا غيرنا يدلنا بزمدر مصينا كم إرتراويان يزارب دلهم مالتي كندينا بقى تردينا سي وش عقب أتا እግዚአብሔር واي كابانا زحشو كندي عينت عبي ነገር كغبركو ابعدنا حتى ነገር ዘይብሎም አለው كاباس بأمره دي بكل ነገር ዝቦልጽ يبلك አለው ምንም ዕድል ዘይረኽቡ ካለው ንዑ ንሕናስ ወይ ተምሕዋት እምር ከቦይልና ዲኾና ክንምነስ ሃበኒ ሚሊዮን ተደሊኻ ሚሊዮን መሳበቃ 2 ሚሊዮን 2 ሚሊዮን መሳበቃ 3 ሚሊዮን 3 ሚሊዮን መሳበቃ 4 ሚሊዮን 4 ሚሊዮን ገለ መስበጽኻ ድማ ኣብ ቢሊዮነር ኣብ ኤርትራው ባይለን ኣነ ቀዳማይ ክኸውን كم زعينت مردا أوشتنا إذا كوشتنا كعلل دوعل كزارب دوعل ينقركم دلوا سلازي ملكنا يجي أتم فتوتك جنزب كوني أمير بلنا له صت إلنا وصت يبلي ذك نبحق حقهم كيو يفرحك يدحرب في الله يفقر جنزب تلي ناس كنت قالنا إزابير كم زي هارب قالوس نتيم توس بقى نبحق تريرو دمع رزله منفس أملاخ دمان تاي قبرنا الله يمعدنا قلنا ما يقصنا هلو مالتي حلف أقول لا أقول بلوت توابك حدري توهايبك يا أفريقيا خلقها بتم بتنا جرك أقول بلوت تنتنا بالكاي جنزب تعرض هلو تقوم متى انقطع بنا الله مالتي قوي تاي بارخ ما قدمت ميقص شدشته عسرته قال أملاخ تاي بالمسلكم اتفقري جنزب سي صور كل خفاتيو قال نو ناتمت أطارو كاب إمنة زنبلو نابرأ سوم بزح أي أمسو كم تايم زنبيلهم كاب إمنة زنبلو انتهي نعو ناتمت أطارو بك لك هو تم قنت أمسيهم ما فنترى أمسيهم إذا انتهي فرجان زب ملكت قويتانا يسكروت كمس كفو زبن كم مغانو زري حدا سالساي فغري نسدرا بيتكوا زي بلهم بدفو من خالق نتم بعظم سقا زمارم زغون حواتهم بكرسوس حواتهم زغون سنتاي زي بلهم فتصم فقر زي بلهم واو هذا غنيا ايزي هذا غنيا ازي عند حسبكم اب تشرش يد بلله حواري باولوس ني تشرش نا امنتي يد زارب دله نا علماويان وين املاح زي فلت سبات يكون نزارب دله ويم زم ايتيز زملهم املاح يلن دبلو يكون نزارب دله أبيت أملاخ إذا ملكتات زخرة خلوا نقويتها مساعد مخانو تردع يدولا دلهم نحن ما نريو لا نادو أبي وطنا نتليو حجي إجابير بنسحاتين أبقى ما أملاك نستغاغل مالتي أب كالوت نريو تلي نادما سلتهم كالوت انت هنقبر كن حميد يخوني حميت ما خاو حد ملكتيو انتي كاو حد يمنا انت هنقبر أكندهم تنبركنا وصاو مصالة نحازنا نبكي تغيلنا دما دحر صالة دما مسئنا نمعد إجابير أباخ ملكت يرقله أباخ ملكت يرقله دحراي زبن كفء زبن مخانسي أباخ يرقله كتب المنتي ملكت سلازي أبزمنا نسدرا بيتك زي فكر بقى واجب كاني imagine قبرو ولا أنا حج أنا حج قدمي 10 عام 3 عامات غريك وصخلخو زنبرن أب حواتي فقرسي يندري تفقرن يرو حج ترى أبوه مرمره الله كنز زعلوا قال أنت ذات متوس قد أتيها الناس ذات صحفتي لبقى انتهينو بقى أنا أبكر ما أملاخ نقولكم دلوا أبقريك مثل خباتين نسي شديش توحي أبعراتي أخوي نبخي مشت إن تندب بير مس عندهم بكوش عود تلفون قلت بهالي يلا نعن بقى نبعد جرر حبتي أب تمرتي حمام لبي حزوا وديقة من الفينتس يلومني كمل خدقس بخيات بقى أنا فوت قات حاوي سقط خين اتفقر زنا برشعو وعد بلن حج زلني كري أخر لخسي قولي له بقى إجابيري ملنا سلازي أنت بلنا له فقري نسد رابيتهم قا زي بلهم يبلنا له قبل عندكم بتشكونه مالتي قبل عندي حواتهم أزمادهم بتشكونه مالتي سلحوها بحوبها دي مثل لاي نخدحنو كو شكانين معلكو دحر زكير كان يتفلنكا برهان حوبي إجابير رحمه كان يتفلتهونكا بقى فقري ساعات في حوبها خدحنا يدلوني خد لها مالتي سلازي عينت ملكتاسي أم نفسه كف أمنت تاي تقبري كرأي يبلالله إذا مخان فلت ملكت نحمق زبن قويتا خمس قربة فلت يبلالله قويتا يبار انتهي بلنا ما تيوس 24 كلته عمص أصل زبزحه دما ناي بزحات فقري كزحل إياه
ندحريت ملسيلكم بفلايتهم عبتهم بعد جونسي دنبروم مستوم عروتهم فقر مالت وا مزلوم كميلكا هو دادر حلفت بلا فقري يموت الكمالتي تعركها يحلفوا يبكان يحلفهم دهوي لله فتصم أكنها دوبل ملكت رأيهم أبلوكاس عسران حدن عصر شرطن ما ولدن أحواتن أزمادن عروهن أحلفهم كهبهم كبهاتهم نحيالو قتليهم من يلو اللهم دمساي اللهم ولدي له أحواتي له أزمادي له أعرفي له نربعته جروب أمسكهم كلهم تياتهم سنتاي احلفهم كمهم قاع قتلهم كمان كان معارخ عند حجز ملكتنا يمتاي نردلنا تخفوا زبن قويتا خمس غربة زريئنا مالتي اترابعي نطي ذي ماسو تزاريبي ككمل الشيخ زارو يدلني بقى تقريلك خلص دي تمسجن بقى حانت النجار مستقبلك رسيعها أكن مسجن نبكال النجار تلمن بزعبا أكن نمسلاي كم بحدث فتصم زي ما سو يبلنا ويتاي بارخ سالساي ملك عمله زلوم نتحايلوها جنا زخدوه إذا بحصار بأمريكان تايبلو مثل religious ناي religion منفس spirit بلوه أوكي أما صحاب قدس نقويتا تتصارر تزنورو زم كم زيهم فريسوانيهم ملك عمله زلوم نحيل أملاك انتهي زقبرو زخدوه انتهي من يرم زياتهم حيمانة نياتات يم زمسلو أمانتي منفساويان يم زمسلو ولا قوم قال مريم كل نجار بوشتم تاريخ هم جنا حيلو خمان نا أملاك تايقبرو يخدوه حتى بلنا له ملك عمله زلهم كاب كمزي إجزابير يوصلنا منفساونا مثل كاب منفساو دي هونك أماني تبعير كتسوع عن أماني زي هونك ملك خاجن كله ني أماني أكتخا الزرار بخا كله وش تخاجن ها حيلو تخيل سبب تكون imagine كبروا جنابتا محبر كم أنت خوني كم أتم كبزيهم يبلنا له ناي religion منفس دلهم spirit دلهم بقى ناي هيمانة spirit راي بقى أكررنا لك بقى ناي فريساو نجر وشتام جن بلعتنياتات مالتي كمم دم تخوني يبلنا له كرأيهم يبلنا له إجزابير يردانا تحمشة حذيل نسخاجن نتمرتي ننبرتي نفقادي نأمنتي نعقلي نفقري نتعقسين أتصبك سعبك يبلنا هاري باولوس حجين تيميتوس تابللو نسخاجنا كابي كم تمهاركا نتمهاركا يو كابي سمع خايو كله انت يتقبر لها تسعب لها تصبق تخيد لها بوط أطوبل ندابل إذا مخرج له مالتي نحنا رما نزق على حرازوس أكاز مني مسيلكم إزق على زي أبزق على زي كمان كم تمهار فليتك ريو نسخاجنا نتمرتي سعبك يبللو هاري باولوس زمهارو تمرتسي تيميتوس نعاني بقى أنا تنسمعن كاوي انتهي تقبر نيرو يسعبن نيرو ويتاي بارخ بوير معوت أقل قلت زنبرو أبكالاي تسولنكي خلت عصرت حامشته دقيم أتم أحواتنا صنيعهم كوم أمه نتبقى لنا ويس بدبر بيتنا تمهاركم تمرتات حزوه تمهارنا يزبر كله خن حزو زيابير يدلينا أملاخ مسكن يسوع قويتاي شارشاي نتبي جناخه بتم بكرسوس يسوع بفرات إجزابير كنبر زداليو كلهم كسوجوجيهم يلوخا منشين يجبر بمنتاي أبتخالات تميتوس عن توي دم ببكو أب أنصاكيا إقونوميان لستران بس عن سدتي مكراي خمس زبالة سدت صاركو قويتاجنا كاب كله أرحنني مسبالة شو عنتاي يبلولو جناخه تم بكرسوس يسوع دلو بفرات أملاخ نورسني كسوجوجسي قدناتيو سلا أمنتنا كسوجوج قدنات مخاني على أملاخنا نسخاجنا بكل تتنكر مكرات سقب إلوه أقل قلات كار ما تكبر مل إلوه يسوع قويتاي آمين آمين أبي يوحنس عصر تهمش تعيسرا نتباريا كاب قويتو أي عبنيو إلى زنقوركم قال ذكروه نايسوق من أنت خوينهم نأخذكمون كسوقهم يومه قالي حلي من تخوينهم ما قالي كحلو يوم سلذي بزعبا مسقاك هاوريا باولوس زوج مكرا
ንጥሚጦስ ድማ ክበጽሑ ከም ዝኽእል ግናኸ ኣብኡ ጸኒዕኻ ጠጠው ክትብል ከም ዘለካ ይድምዕዶ ዘሎ ኣብቲ ቃል ተማሃርካዮ ብደብዳቤ ይኹን ብምህሮት ተማሃርካዮ ኩሉ ግዜ ጸኒዕና ጠጠው ክንብል ከም ዝግባእና ድማ ቃል ኣምላኽ ይነግረና ኢየሱስ ጎይታ እዩ እቲ መጨረሻ ድበሎ ንስኻ ግና ካብ እንመን ከም ተማሃርካ ፈሊጥካ ነተን ካብ ቁልዕነት ጀሚረን ብእምነት بكريستوس يوس نمدحان كلب ما خاز خلا قدسان صحفات فليتك بتتمهار كايون التردد خايون صنع إلوه هاري باولوس تيموثاوس امنوت خمني وسيدوا كاب عباين كابديون كويتاي بارخ نحن هذا من دقنا امنت كانت تحلال فلون كم نخل ينقرنا له كمن كم التمهارك فليتك أصنعك حظو يبلنا له نحن هذا ما بمجرشا زبن أصنعنا كنحزو زدلينا زمهرنا يقال يقبا مالتي قال املاح اطنعنا كنحز زداناغر زبن سلتلنا كاب صحته تمرت ختملط اندحر داخونكا نزي قال زي اصنعيخا ختمهارو عليكا كم غبو غيركا ختمهارو ختكل عليكا كتملط عليكا يدلنا الله يسوع غويتاي سلازي ابت دحراي زبن كفو زبن كم زمص اذ فلط لو من محبر املاح እግዚአብሔር ታይብላሉ ፍለጡ ይብለና الله فلتو يفلتيو تزبن يفلتيو كم زغربه غويتا خمس مص يفلتيو قلياتهم كو نزاد حلفت ميديم قليلم نيرم تيوم كن انت عنتو يزبلكم يم معالتي دوسونو على دوسونو سباتيم اسو كن قبلا يخونن اتزبن كن انتي نغبر حج سبات غويتا سخمصيو بخمس انتيلكم انتي تقوملوتي اتي تسمعوا زلهم قال تقوم مدلاو كتغبر انبر معالتن ساعتن كو دفلطا يلن انتي يلكا أبزلخايو كومفورت خون كايزلخا أو تراي كتمرش ويختكيد أيخونن حر زيت أطويل نحن حاسب يقبأنا نتزبن كنا لولي يقبأنا اتزبن يللا يكتفولتو تخيلي خايد بلنا لو معتنا لو معت مرتنسا اتزبن تفولت إيخا كتللي ما تخيلي خا بمنتاي بزع 19 بهرتات ناي سبات كلواوت كلن تاريخا الزبن كم زغربه فلوتو يسوس كمصي آمين باولو ماراناتا غويتا يسوس قلطيفكا نعا حجي اذا عينت كونفيدنس كلونا لو وشتنا انتاي ماراناتا غويتا يسوس قلطيفكا نعا تبل كلخات بمولو نجر كاسي تدالي خلها مالتي طراي انتاينا ميق تبل ديدحانو بيت سبن حوات انتلكا قال املاك زارب كله اتا معالت زنو حازلو يلو نتوم زيدحانو من تخرجنو يلي لنا بعد قال املاك حكي ابيتروس خلا بيتروس ثلاثه لن بتدحراي زمن دما انتاي كم بباسا بطعم دس بالقاليا يسوس غويتاي كلاي بيتروس او صليمو كلته ثلاثه ابتون دحرت معالتات كم فتوت رؤسهم زملالسو زلاغصو ملاغسي كم زمصو قدم كله ازفلت انتاي بلولو بيتروس يخازنتا محبرات انتاي بلونا لو ريو ابتون دحرت معالتات كم فتوت رؤسهم زملالسو ملاغسي زلاغصون ملاغصن كم زمصو قدم كله ازي فلت بقى بلاغ انتاي لهم تحتيلكم تنبيبكم مصااتو دا ابيلو ابوتاتنا كبتولدو زنبرون جميرم سغا حج كل حد عينت اندي زلو حج حد غزي غويتا خمصيو كنسمع خلنا قالينا خم عينت مايند سيت كنقبر نخلنا كندس عندي متبايل قتل تخلا طفيخه كم عينت ابلب حسام تمتيخه طفيخه يا كل غزي كم سرا خوين كمسل كله غويتانا استتايدو اتا معالت تكون كلاس كم يزنجر كم سراقي كوينو خمص مخاني قال املاح زنجرنا بكل دلوات كويننا خنصنح بمنفساو كن بكل ነገር اومرو دلوات كويننا خنصنحنا እግዚአብሔር ደለና እንበር መላገጽ ከምትንሱ ይነግረና ለቃል አምላህ ምጽአቱ አበየሎ كل ጊዜ እንዲሆም ዝብሃልሞ ዝብሉ ሰባት ክትንስዮም ኢሉ ንርኢ ካለና ማለት ክንደ ሰዓት ዘይተባሃለኹም ኣብ ቅድመ ኣምላኽ ሓንቲ መዓልቲ ክንደይማ ክንድሽሕ ሽሕ ድማ ክንድምታይ ሕጂ ትታይም ኣቆጻጽራ ናህናን ናይ ኣምላኽን ማዕረ ይኾነን እግዚአብሔር ኣቆጻጽራ ናይ ዓመቱ ናቱለዎ ማለት ስለዚ ንሕና ግን ንርእስና ተዳሊና ንብዙሓት ከነዳሊ እግዚአብሔር ጠጠው ኣቢልና ዘሎ ማለት ስለዚ ብጸሎትና ዲዩ ብምኽርና በቃል ኣምላኽ እንዳመሃርና ንደቂ ሰባት ጠጠው ከነብል ንርእስና መጀመርያ ጠጠው ክንብል ድሓርካ ንኹሉ نمرو زبلة تطو مولات جرنا أبكر أملاح مقرابي تسوينا ذلنا كلها سلازي لما عالتي قال إخزابيهري نقرنا له دلوات
ኮይና نصنح كم تنلبامات حمش دناقل طينانا ملينا بمستوعل كندقس كلنا سغاو دقاس امبر منفساو دقاس كاو እግዚአብሔር يوصانا منفساو دقاس يزقتل زلو كنبارابر يغبانا خنقح يغبانا دمصي خمصخلو خنسمع منتي نقحات كوينا خنصنح قال املاح لومي ينغرنا الله ኢየሱስ ጎይታይ كنتسينا كنصلينا هاليلويا ابتن دحروت معلتات غنا كفو زبن كم زمص ازي فلط هاليلويا سقود بدقايق كنصلينا مركوز ملس املاخي امين ناي صلوت ህይወትና ምርኮና ተማረኸን ተሊ እግዚአብሔር ከመልሰልናይ ምእማን ጥራይ ዘደሊ ጎይታ ሃሌሉያ እስኪ አብናይ ጸሎት መንፈስ ኩላህና ንኹን እግዚአብሔር ክረዳና ነቱ ጎዳ ጉድ ከመይልኩም ዝመሎ ይንፈልጥን ኢና እግዚአብሔር መንፈስ ቅዱስ እቶም ክልተ ሐዋርያት አብ ሉቃስ 24 ካብ ኢየሩሳሌም ወጽዮም ናብታ ገጠር የሐሙስ ባህል ገጠር ከኸዱ ከለውሲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ድማ መጽዩ ሕውስ ከም ዝበሎም አፍት መንገዲ ብዛዕባ ጎይታ ዝኾነ ኣብ ኢየሩሳሌም ብዛዕባ ስቕለት ናይ ጎይታ ተስፋ ብምቁራጽ በቃ ኦሮማይ ብምባሊ እትዕላሎም ነይሩ ጎይታ ድማ ከም ሓላፍ መንገዲ ሕውስ ሲልዎም ከይዱ ይዕልሉ ይዛረቡ እሱ ድማ ብዛዕባ ምንታይ ዳልኩም እትዛረቡ ዘለኹም ኢልዎም ጎይታ ከምስ በሎም ሳቶም ድማ ንስኻስ ብዛዕባ እዚ ኣብ ኢየሩሳሌም ዝኾነ ቅድሚ 3 መዓልተሲ ዘይትፈልጥ ዳጋሻ ደኾንካ ኢኻ ኢሎሞ ወይ ፈለጥኩን ኢሉ ተዛሪቦም ነጊሮሞ እሱ ድማ ካብ ነቢያት ካብ ኩሉ መጽሐፍቲና እንዳ እንተንከፈ እንዳ ተዛረበ ክዛረቡን ከሎ ናፍታ ዓዲ ዝበጽሕዋ ድኽድዋ ዝነበሩ ምስ በጽሑ ድማ በቃ መሲያ ዓሪባሞ ሓደ ኣፊቱ ምሳና ሕደር ተበሎስ አይ አንስ ቅጽል ኢሎም አንተ ነገር ግን ገረም ሳተማዋ ታይ ገረም ንኻአቱ ሙሶም ንኻሐደርሲ እንታይ ትብል ተጋደሉ ወስክበሉ ተጋደሉ አሜን ኣብ ዘይድሓኑ ቤተሰብናን ሕዋትናን ክርስቶስ ከአቱስ ክንጋደሉ ኣብ ህይወትና ለውጥ ከምጽእ ዕቤት ክመጽእ ማእሰርት ክምንጥስጣስ ክንጋደሉ እንታይ ሚሎሞ ተጋደሉ ብለከሎ እንታይ ሚሎም እትለማምኖምሲ ኖርማል አይሆነን ነይሩ ማለት እዩ አንተ ተተሐድር ማሐሸካ ገለ ይበልዎን ንዓበጃኻ ከመልካ እዚ ሁሉ ምሳና ክትከይድ ክትንዛዕልለና ውዒልካ ክትአቱለካ ምሳና ኢሎም ተጋደሉ ይብለን ሃሌሉያ مستجادلو يعينتهم كميلهم تخفتن فلتينا እግዚአብሔር ሎሙ ድማ እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ አብ ዓሌትና ከተአቱ አብ ቤትና ከተአቱ عرفت سعانة نفسي عرفت اختباه سلام زسعانة دما سلام كتبه አብ ጭንቀት ዘላ ነፍሲ حرائخ يختبله او እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና እግዚአብሔር አቦዬ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እንጸልያለና የዳውናና በኻነ ልዕል ረዲኤት ካባኻ ስለዝኾነ እግዚአብሔር ዝተማረኸና ዘበለ ሁሉ ሎም ይኽምለስ በክርስቶስ ኢየሱስ እንጸልያለና ከምቲ ዳዊት ባሪኻ ምርኩዝ መለሰ እግዚአብሔር ንሕና ድማ ምርኮና ክትመልስ ተወሰደና ዘበለ ሁሉ ክምለስ በክርስቶስ ኢየሱስ እንጸልያለና ጎይታ ملكتنا يمصات كا خين خون اذا 19 استنبه لومي اب هيوتنا خيرئ بكريستوس ኢየሱስ ክትረዳና ንጽልያለና እግዚአብሔር መሐረ አምላኺ በክርስቶስ በዋኑ ናበኻ መጺና እግዚአብሔር ጾርና ከነራግፍ በክርስቶስ ኢየሱስ ክትረዳና ንጽልያለና እግዚአብሔር አቦስ ተሐለለት ነፍሲ ተበርትዕ ንስኻ ኢኻሞ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ ኃይል ክትብ በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ድልዋት ኮይና ክንጸንሐካ እግዚአብሔር ጥሩምባህ ንፍሕ ከሎ ነቂና ክንጸንሐካ
እግዚአብሔር አቦ ትረዳና በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና ጎይታ ምዝና ይትረፍ ናበኻን ጠብቅ ኃይል ሃበና እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም አም ነፍስ ወከፍ ህይወት ለውጥ ክመጽእ አም ነፍስ ወከፍ ቤት ለውጥ ክመጽእ አም ነፍስ ወከፍ ዓሌት ለውጥ ክመጽእ እግዚአብሔር አቦ ንዓና ክሪኡ ከለውስ ንዓኻ ክሪኡ እግዚአብሔር አቤትና ንዓኻ ክሪኡ አብደቅና ንዓኻ ክሪኡ አም ንገብሮ ዘበለ ሁሉ ስፍራ ንዓኻ ክሪኡ በክርስቶስ ኢየሱስ ኃይል ክትበና ንጽልያለና ካባናስ እግዚአብሔር አቦ ጥዑም ጨና ክወጽእ በኢየሱስ ክርስቶስ ስም ናትካ ጨና ክወጽእ እግዚአብሔር ንሰባት ዝዕርፍ ጨና ንሰባት ሰላም ዝህብ ጨና ንሰባት እግዚአብሔር ዘናግፍ ጨና ካውሽጥና ከተውጽእ በክርስቶስ ኢየሱስ ንጽልያለና እግዚአብሔር አቦዬ በኢየሱስ ክርስቶስ ስም ተማረኸ ዘበለ ሁሉ ትመልስ ንስኻ ኢኻ የዳውና ናበኻ ኩላህና እስከዳውና ነልዕል ይሕዋተይ የዳውካ ምልዓል ማለት ታይ ማለት እዩ በቃ ኢደ ይህባለሁ ደለኻ ግበር እግዚአብሔር ድላይኻ ህይወተይ ፈጽሞ እግዚአብሔር የዳውና ናበኻ ነልዕል ኣለና ደኺምና ከም ዘለና ይርዳአና ኣሎ ተበርትዕ ግን ንስኻ ኢኻ ካባኻ ሓሊፍናስ ናብ መን ኢና መኾን ከይድ ኢሉ በቃ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል ኣለካ እግዚአብሔር ዝፍውስ ቃል ኣለካ ነዛ ማሕበር እዚኣ ዝፍውስ ቃል ኣለካ ንነፍስ ወከፍና ዝፍውስ ቃል ኣለካ እግዚአብሔር ኣብ ንሓዳርና ዝፍውስ ቃል ኣለካ ንደቅና ዝፍውስ ቃል ኣለካ ንምድርና ዝፍውስ ቃል ኣለካ ንመርሓት ሃገርና ዝፍውስ ቃል ኣለካ ኦ እግዚአብሔር ንህዝብና ዝኸውን ፈውሲ ቃል ኣለካ እግዚአብሔር ተዛረብ ጥራይ በልዎ ናብ ዓሌትኩም ተዛረብ በልዎ ሕጂ ተዛረብ በልዎ በቃ ተዛረብ ቃል ጥራይ ይውፃእ ካባኻ ቃል ይውፃእ ሞ ወደ ይፍወስ ከም ዝበለ ቃል ይውፃእ ሞ ዓሌተ ይፍወስ ንበሎ ቃል ይውፃእ ሞ እግዚአብሔር ዛ ማሕበር እዚኣ ትፍወስ ቃል ይውፃእ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ቃል ይውፃእ እግዚአብሔር አቦዬ ሞ ንፍወስ ምልክት አርአያ ናይ ምጽአትካ ከይንኸውን ርዳአና እግዚአብሔር አቦ ዝተነብዕ 19 ነጥብታት ኣብ ህይወትና ኣይገለጽ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ክብርኻ ግን አባና ይገለጽ ክብርኻ አባና ይገለጽ ውግና ተዋጋ ቀቅድሜና እንዳኸድካ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እስኪ አቤቶም ኮፍ ኢሎም ዘለው ቤት አምላክ ክመጹ ዝግቦም ሕዋትና በተፈላለየ መንገዲ ንሕና ብዚ ንርድኦ ዝሓልፉ ሕዋትና እግዚአብሔር አቦዬ ንዝክሮም ኣለና ጎይታ ተንክፈም ሙት ተተንስ አምላክ ጠቢታ ቁሚ ዝበልካ እግዚአብሔር ቁሙ ክትብሎም በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልያለና ንሕና ብዘይ ተረዳእና ዝጎዳእናዮም ኮኑ ክልኦም እግዚአብሔር አቦ በክርስቶስ ኢየሱስ ዓቕሚ ሲኢኖም ኮኑ ክልኦም እግዚአብሔር ዓቕሚ ትህብ ግን ንስኻ ኢኻ እሞ ናብኦም የዳውና ነልዕል ኣለና እግዚአብሔር አቦ ዛ ከተማ እዚኣ ክትበና ህዝብና ክትበና ንጽልያለና እግዚአብሔር አቦዬ ሞገስካ ክትበና ንጽልያለና እግዚአብሔር አቦ በአና ምክንያት ናባኻ ዝመጹ ክህሉ እግዚአብሔር ዝሓይል እዚ ካባኻ ይዝውሃብ ሞ በኢየሱስ ክርስቶስ ስም ክትበና ንጽልያለና እግዚአብሔር አቦ ስለ ስምካ ስለ ጽድቅ ኃይልካ ንረድኤትና ፍጠን ክብር ንበካለና ውግና ተዋጋ እግዚአብሔር አቦ ውግና ተዋጋ ምኽሪ ጸልማት ነፍርሳለና በሃይማኖት ጌር ዝዓይን አይ ጸልማት ጉልበት ንወጎለና በተፈላለየ እግዚአብሔር አቦ ክብርኻ ዝወስድ ዘበለና አይ ጸልማት ኃይል ብትነብሎለና ህዝብና እግዚአብሔር ይዕንቲ ከፈት እግዚአብሔር አቦ ዒሩ ዘሎ እግዚአብሔር ብርሃን ወንጌል ከበርሃሎም ይዒሩዎም ዘሎ ይከፈቱ በኢየሱስ ክርስቶስም ዝድሕኑ ሰባት ሃበና አጋጥመልና እግዚአብሔር አጋባግበልና ክንምስክር ድማ ንባሮትካ ትብዓት ሃበና እስለ ትገብር ነመስግነካ ኣለና ኩሉ ክብሪ ኩሉ ዕብየት ኩሉ ድማ ስግደት ንስኻ ወሰዶ በጌታ በኢየሱስ ክርስቶስ አሜን ኢየሱስ ጎይታይ ማራናታ ኢየሱስ ክመጽዩ አሜን እስከ ዓዊልኩም ኢየሱስ ክመጽዩ እወ ክመጽዩ ቀልጢፉ ክመጽዩ አሜን ጎይታ ይባረክ ኩላና ዳውና ነልዕል እግዚአብሔር ይባርክኩምን ይሐልኩምን እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም እግዚአብሔር ጸጉኻ ይሃብኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ድማ ይሃብኩም እዚ በረኸ እዚ ብስም አቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊኹም የንብረለኹ